بلوچستان کے ضلع کیچ کے علاقے مند میں آل مکران شہید ڈپٹی کمشنر ذاکر بلوچ ناک آؤٹ فٹبال ٹورنامنٹ کا فائنل میچ مند سورو گراؤنڈ میں سیاسی اور سماجی شخصیت میر فدا حکیم رند کے تعاون سے کھیلا گیا۔ ٹورنامنٹ میں مکران بھر سے 10 ٹیموں نے حصہ لیا۔ فائنل میچ ورنا فٹبال کلب پنجگور اور عبدالحکیم گومازی فٹبال کلب کے درمیان ہوا، جس میں سنسنی خیز مقابلے کے بعد ورنا فٹبال کلب پنجگور نے عبدالحکیم فٹبال کلب کو 2 گول سے شکست دے کر ٹائٹل اپنے نام کیا۔ فائنل میچ کے مہمان خصوصی بریگیڈیئر کمانڈر بریگیڈیئر نوید احمد عباسی، 165 ونگ کمانڈر لیفٹیننٹ کرنل قیصر اور بی ایم میر سیکولین ان کے ہمراہ تھے۔ تقریب سے خطاب کرتے ہوئے بریگیڈیئر نوید احمد عباسی نے دونوں ٹیموں کو بہترین کھیل کا مظاہرہ کرنے پر مبارکباد دی اور کہا کہ ہار اور جیت کھیل اور زندگی کا حصہ ہیں۔ انہوں نے شائقین سے اپیل کی کہ نشے سے انکار، کھیل سے پیار کا پیغام ہر گھر تک پہنچائیں۔ اس موقع پر بریگیڈیئر نوید احمد عباسی نے ونر اور رنر اپ ٹیموں کو 25-25 ہزار روپے کے انعامات دیے اور مند کے تین ٹیموں کے ریفری کو 20-20 ہزار روپے نقد نوازا۔ میر فدا حکیم رند نے مہمان خصوصی کو بلوچی روایتی پگڑی پہنائی اور انہوں نے ٹورنامنٹ کے کامیاب انعقاد پر ان کا شکریہ ادا کیا۔ ٹورنامنٹ کے منتظم میر فدا حکیم رند نے شائقین سے خطاب میں کہا کہ وہ ہر سال اپنی مدد آپ کے تحت مند میں ایسے ٹورنامنٹس کا انعقاد کرتے ہیں۔ اس موقع پر میر فدا حکیم رند نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے علاقہ پسماندہ علاقہ ایں، مئے علاقہ اسے پشکپتگیں علاقہ، مئے علاقہ بالکل اسے توجہ دیگ نہ بیگ ایں۔ او باقی شے کہ خاص کر ادب حوالہ بھی یا جو اسے موسیقی بھی یا اسپورٹس بھی نا، اشاں الحمدللہ ما ہر وقت چورے منی وتی حب و واہگیں کوششیں، ما وتی ذاتی تعاون چے، نہ کہ منا سرکاری بھی یا استے لائن فورسز بھی او سول استے انتظامیہ بھی، نہ، ما وتی ذاتی تعاون چے کنگا۔ بچا منی علاقے من سر فرض بنی، باقی ہر ہما جو استے مند چکیں فرزندیں، آئی گنجائشی یا اگر مثال کہ مالی گنجائش بھی، یکی استے ذاتی بھی، یکی جو استے ہمیں صرف شوقا بداری تعاون بکن باید، وتی استے شوقا باید بداری۔ باقی دومی شے کہ مئے اے نوجوانان توکا تو گندگا ماشاءاللہ اے استے بالی پٹ استے، شاہ گراؤنڈ استے پر ایں۔ باقی شے کہ تماشائی ماشاءاللہ بچارے، باقی استے نوجوانان دا تقریباً ہشت نو استے ٹیم، 9، 10 ٹیم لیب کتا۔ او باز شریں وڑیا، شریں اندازے یا ماشاءاللہ مندا سے ٹیلنٹ کمی ہچ وڑی نے۔ او باقی شے کہ مندا اصل مسئلہ شے کہ مارا اسپانسر نے، او باقی نوجوانان یا حوصلہ افزائی واسطہ ای وڑی ایونٹ نہ کنا۔ او باقی ما ہر وقت کنا انشاءاللہ تعالی منی وسو واقف بھی یا استے مولا فاضل استے مشاعرہ بن سالانہ ما ہر وقت انشاءاللہ تعالی وتی ذاتی تعاون چ کنگا نا مزید ہم کنانے۔ او باقی پروگرام ہم مثلا اولی جو استے میں پروگرام بیتا شہید استے کیپٹن طارق زہری صاحب نام او دومی واجہ استے مولا فاضل نام، انی واجہ استے ڈپٹی کمشنر شہید استے ذاکر کرنل صاحب نام ہم ایر کتا۔ او انشاءاللہ تعالی مزید جو استے منی استے، ترا اللہ نیکی بدا۔ او وتی حب و واہگے، وتی ذاتی حوالہ چے ما چی پروگرام انشاءاللہ متواتر برجم دارا۔ مند معاشرہ الحمدللہ تبدیلی کے بچا انی اسپورٹس انی بی بی بچا اسپورٹ تو زانے آئی استے فائدہ کیا دنتے، فائدہ میں نوجوان دنت چا نشہ چے رکینگ باں۔ او بدکاری چہ رکینگ باں، دگہ خدا نخواستہ دگہ بدمزگی چیزی۔ اب چہ اسپورٹ زندگی تو زن نیم حصہ ایں۔ اگا مثال کے طور پر یک مردمے تو بچارے کہ نشہ توکا مثال خاص کر استے سگریٹ بھی بھی اگ بکشی، مثال اگا اسپورٹ بکن آ تو معلوم ہے آ مثال کے نقصان نہ رو، آ ہمیشہ گزارے یک حصہ یہ بچی صحت مندی، اسپورٹ ہر وقت استے مردم صحت مندی تندرستی معاشرہ دا۔ تو منی ٹائٹل توکا بچارے تو گندگا چا، نشے سے انکار، کھیل سے پیار نا، اسپتالوں کو ویران کرنا ہے، کھیل کے میدانوں کو آباد کرنا ہے، ٹھیک ہے۔ اسپتال بچا کہ مردم اسپورٹس کن ہچبر اسے نادرا جہان شت نہ کن، ہر وقت تندرست بھی، صحت مند بھی۔ او باقی شے کہ الحمدللہ اے سیمی پروگرام ہے، باقی واجہ مولا فاضل اسے چار ایونٹ میں ایر کتا شریں وڑیا، خاص کر ما پدا ہم وتی مندے اسے غیرت مندے عوام گو ما آیاں گو دل جولانکی اسے مبارکباد دیں، آ کایاں اسے شائقین تو وت گندگا ہے شریں وڑیا اسے۔ اور باقی آ ننداں اسے لیبا چاراں، باقی میں پروگرام کجام بھی بباں کایاں ماشاءاللہ حصہ زیراں۔ او شریں وڑیا او نظم و ضبط استے، خیالداری ہم کنن، وتی استے ٹیما پاس کنن۔ او باقی او انشاءاللہ تعالی ایونٹ چہ رند او منی ارادہ استے سندھ بلوچستان ٹورنمنٹ انشاءاللہ مندے استے پراشائیں ڈگار گراؤنڈ انشاءاللہ ایر کنن۔ سندھ بلوچستان ٹورنمنٹ 2025 جلد مارچ انشاءاللہ تعالی ما آئی استے پدا اعلان کناں۔ فائنل میچ میں علاقے کے معززین نے بڑی تعداد میں شرکت کی، جن میں ماما جلیل مندش، حاجی عبدالغنی، حاجی احمد، حاجی محمد نور، لیاقت ابراہیم، حاجی عبدالرزاق، حاجی جمعہ، حاجی گہرام، عبداللطیف قیازئی، الہی بخش بزنجو، حاجی عبدالمجید، حاجی عبدالرزاق، وارث دلوش رند سمیت شائقین کی بڑی تعداد موجود تھی۔ انہوں نے مزید کہا۔ اسپورٹس انچیں چیزے آ زندگی توکا، معاشرہ توکا، تو ہمیں بسمجھ کہ زندگی نیم حصہ ہے۔ اسپورٹس کنگا تئی ٹائم ہم پاس بی، باقی آ یک انٹرٹینمنٹ پیسہ، انٹرٹین واسطہ نوجوانانی خاص کر بچا مندا ٹیلنٹ کمی نیست۔ ٹیلنٹ نوجوان توکا ہمیچو تو بگوشے کم نہیں، بلے گپ ایشی کہ اسپانسر نہیں۔ او الحمدللہ ما ہر وقت متواتر اے پروگرام ایر کنگا، خاص کر علاقے توکا یک شر ماحولی جوڑ بہ بی، تاکہ ڈنا یک میسجی بروت کہ مندے مردم اب چہ ٹیلنٹ کمی نہیں، ہر چیز حوالہ چہ بچارے کجام شعبہ بی، ادب حوالہ بی، موسیقی بی یا اسپورٹس بی۔ باقی الحمدللہ نوجوان ٹیلنٹڈ ہیں، ٹیلنٹ کمی نہیں، بلے گپ ایشی کہ مارا دست گروک نہیں۔ دومی ایشی کہ مندا شما وا سرپد ہے، بچا الحمدللہ یہ 25 سے 30 سال ہے کہ مئے جو نمائندہ سلیکٹ یا الیکٹ کائے مندا، بلے گپ ایشی کہ مندے کارکردگی خاص کر مرچی مئے گراؤنڈ ہے، سنگتاں گندگا ما الحمدللہ باقی پراو شادن ماشاءاللہ شری وشی ہستے وڑا آتکا نشتگا نظم و ضبط خیال بھی کتا۔ ان کو بہت بہت مبارکباد پیش کرنا چاہتا ہوں کہ انہوں نے اتنا اچھا انتظام کیا اور اتنا بڑا جو ہے وہ ٹورنامنٹ جو ہے انہوں نے کرایا۔ پھر دوسرے نمبر پہ میں جو پنجگور کی ٹیم ہے اور گومازی کی ٹیم ہے، ان کو بہت بہت تہہ دل سے مبارکباد پیش کرنا چاہوں گا کہ انہوں نے بہت اچھا میچ کھیلا۔ جیت ہار جو ہے وہ قسمت کی بات ہوتی ہے، لیکن میچ جو ہے وہ اگر میں یہ کہوں کہ انٹرنیشنل سٹینڈرڈ سے کم میچ نہیں تھا۔ Very well done. اور دونوں ٹیموں کو بہت بہت مبارکباد، جیتنے والوں کو بھی اور جو رنر اپ ہیں، میری طرف سے دونوں ٹیمیں جیتی ہوئی ہیں۔ اس کے بعد میں اپنے تمام بزرگ جو بیٹھے ہوئے ہیں، اپنے تمام جو بھائی کھڑے ہیں، جو بچے کھڑے ہیں، آپ لوگوں کا بھی بہت شکر گزار ہوں کہ آپ لوگوں نے ایک ہیلدی ایکٹیویٹی میں اس میں پارٹیسپیٹ کیا، اس ایونٹ میں خود بھی آپ نے انجوائے کیا اور اس ایونٹ کو بھی آپ نے چار چاند لگائے۔ جیسا کہ یہاں پہ بہت سارے پوسٹر پہ لگا ہوا ہے کہ نشے سے انکار اور کھیل سے پیار، یہ ایک میسج آپ کو بالکل سب کو دینا ہے۔ جو بزرگ بیٹھے ہیں، جو والدین بیٹھے ہوئے ہیں، ان کو بھی چاہیے کہ اپنے بچوں کو یہ میسج دیں کہ کھیل سے پیار کریں، ہیلدی ایکٹیویٹیز سے پیار کریں اور نشہ اور جو غلط چیزیں ہیں ان سے دور رہیں۔